فضلا وليس أمرا. لا تنسوا الاشتراك في القناة وترك تعليقاتكم ومشاركة الفيديو مع أصدقائكم. أصدقائي صديقاتي، مساء الخير مرة أخرى. مرحبا بكم على قناة يوتيوب للغة الفرنسية La communication bien sûr. J'espère que vous allez bien. Et n'oubliez pas, surtout, de vous abonner, d'accord, dans ma chaîne. Ça nous permet, Inch'Allah, et nous aide quand même à faire des choses qui sont essentielles pour vous et pour nous aussi. فعلوا الجرس. بارطاجيو هاد لو ليان ديالنا مع لي زامي ديالكم، مع لي فامي، سيرتو لي فامي كي اون لي زونفون كي فون تاع ليكول وهما محتاجين انهم يفهموا سيغتان شوز او نيفو دو لا لونغ فرونسيز. بيان سور فاش كنتكلموا على يوتيوب راه هو الي بلان باش بناس كتحط لي فيديو هذا معني مشكورين كيخدموا مزيان ونا غيان ادير لا داكوغ، كيخدموا كيقدوا، مي كيف قلت من قبل راه تيبقى غير لا مانيير ديال كل واحد وكيفاش كيستقطب الاشياء. اما هما راه كلشي كيصب في اتجاه واحد والفائده هي اللي مهمه بالنسبه للاخر. داكوغ، نقدروا نكونوا ما متفقينش في طريقه الاداء، داكوغ، طريقه الاداء نكونوا ما متفقين فيها. نقدروا ما نكونوش متفقين في طريقه اختيار المحتوى والتعامل به، فنقدروا ما نتفقوش، لكن النتيجه راهي وحده. داكوغ، سا سي سيور. لان فاش كنقولوا مثلا واحد لو فيرب، كنتكلم على فيرب لا هو ولا انا ولا الاخرى ولا الاخرى، راه كلنا كنتكلموا عليه بمنظورنا حنا، يعني كيفاش كنشوفوه حنايا. داكوغ، لكن النتيجه غتبقى وحده. فاش نقولوا اتخ، راه اتخ سواء يكون مثلا سي ميشيل اللي كتقدمو ولا امينه ولا البير ولا غروب ولا ما نعرفش. داكوغ، نامبورت كي راه كتبقى الفكره وحده، باش ما نكونوش تنتلفوا نقولوا واش هكا ولا ماشي هكا، واش هذه هي الطريقه، راه واحد الاستاذ قال واحد الطريقه واحد الاستاذ قال واحد الطريقه اخرى. لا، اهم حاجه هو منين نشوف مثلا عندي لو تيتر ديالي، داكوغ، ننتبه له، نعرف شنو هو وعلاش كيهضر. من بعد كنجمع دوك الافكار، ماشي عيب نجمع الافكار ديال كلشي ونخدمها مع بعضها ونشوف واش عطاتني، وتكون النتيجه ان شاء الله مزيانه، بل اكثر باش ما كتشوف حتى الاخرين كتشوف ليهم وكذا، فراه كتربح اكثر. داكوغ، ثم اشنو هو الغايه عندي من هذا؟ هو لما كتشوفهم كلهم حاول ناخذ المساله وندرجها في اطارها الصحيح اللي انا كنشوفه به كمتلقي. فغادي نجي انا نقول غادي نتكلم على لوكسيلا اتر، ولوكسيلا اتر اللي غادي يبدا ليا بلو نيميرو 1 اللي هو غادي نصرفو في البريزون. داكوغ، دو لانديكاتيف، نقول او بريزون. انا قلت او بريزون، ما حددتش، قلت او بريزون، غادي نصرفو او بريزون دو لانديكاتيف، وهو تنصرفو في واحد الزمن حاضر الان. داكوغ، دابا غنصرفو دابا، ماشي في البارح ماشي غدا. c'est-à-dire je parle pas sur le passé ni le futur, je parle sur le moment présent. c'est pour ça j'ai dit présent، ونشرحو من بعد علاش قلنا غير بريزون ما حددناش. فلما كنقول بريزون دو لانديكاتيف كتلقى بانه كنتكلم على جو سوي، tu es، il est، elle est، nous sommes، vous êtes، ils sont، elles sont. très bien. دونك هاد سوي ولا هاد اتر، وهو نمشيو لاتر، هو الكينونة، يعني انا اكون، انا تنكون. فكنقولوا شكون انت؟ انا فلان. داكوغ، دقيتي على دار جيرانكم مثلا في واحد الوقيته انت محتاج شي حاجه ولا مسخر ولا هذا، فكيقول لك شكون. كلمه شكون، هاد شكون كتقول انا. دونك ديك انا هي اتر، يعني الكائن اللي هو انا، وكتزيد عليها باغ اكزومبل كي سوي، شكون انا. داكوغ، شكون انا، اذا ضروري ما كنقول انا، ديك انا كتعني الشخص اللي هو انا، ماشي اش عندي. داكوغ، اش عندي كنهضر على لوكسيليير افوار، كنتكلمش على افوار في هذه الحصه، كنتكلم سولمون على اتر. اذا انتبه، كل حاجه هي عندها حاجه علاقه بشخصيتي. داكوغ، عندها علاقه بشخصيتي اللي هي القاره، يعني لاصقه شاده في الشخص ديالي انايا. داكوغ، راه ما كتبداش تنسمى اتر. داكوغ، اذا في التصريف ديالو كنقول جو سوي، باغ اكزومبل جو سوي غارسون ou bien je suis fille. alors je suis garçon، انا ولد، وتنقول هي تاهي je suis fille، et donc انا بنت. اذا je suis، tu es كنا تكلمنا ومازال غادي ان شاء الله ندير واحد الحصه على هاد لي برونون سوجي بيرسونيل باش نشرحهم اكثر، باش نعرفوا المعنى ديالهم
ماشي على مستوى التصريف، لا، المعنى وهو الدور اللي كيقوموا به، داك الدور اللي كيقوموا به في حياتنا. شنو هو بالنسبه للغه الفرنسيه؟ قد يختلف داكوغ الى حد ما في اللغه العربيه. ولما كنتكلم هكا باللغه العربيه باش نبين لك شنو هو اتر، وتنتكلم على لي برونون سوجي ونقول لك شنو هما، سي با سولمون بور بارلي بور dire des choses qui sont évidentes bien sûr، non. يعني فاش غادي نتكلم على هاد لي برونون سوجي رانا غادي نحطهم لك في اطارهم الصحيح في اللغه الفرنسيه، وشنو هو الدور ديالهم الحقيقي. داكوغ، حيت هما عندهم 3 الادوار، ما عندهمش اكثر، 3 الادوار اللي عندهم. داكوغ، بمعنى انك كما كتشوف هنايا معايا عندي 6، داك عندي 8 ديال لي برونون سوجي. اذا عندي 1 2 3 4 5 6 7 8، وكاين عندي اون اللي كنستعملها بيان سور في اللغه، ما كنستعملهاش في ليكري نورمالمون. Alors je reste toujours dans la première partie, d'accord, et je parle sur l'auxiliaire être. فلما كنقول je suis قلت راه انا، d'accord، وكنقول tu es je parle à l'autre qui est devant moi, d'accord, et quand je dis il est, d'accord, je parle à ou là au troisième personne de singulier qui est absent، الغائب qui est absent. إذا هذا ما كاينش معنا. دونك كنتكلم أنا je suis là présent، je parle à l'autre qui est devant moi comme vous maintenant، d'accord, et je parle aussi sur le troisième personne de singulier, d'accord, et le troisième personne de le troisième personne de singulier féminin. Là c'est masculin, d'accord, et là c'est féminin. Je passe maintenant première personne de pluriel, nous sommes, d'accord, et le deuxième personne de pluriel, vous êtes, comme tu es et vous êtes, d'accord. Ils sont, ok, je parle sur les autres, d'accord, les autres, على الآخرون, d'accord, les humains, pluriel, d'accord, كنهضروا عليه au niveau de les masculins، ما تنهضرش على الفيمينا، masculin هنايا، ولا elles sont اللي هما pluriel féminin، d'accord. غادي يبقى في لا ريغل، غادي نتكلموا على هذاك لو جون لو نومبر، مثلا كومون ساكورد، داكور، ما بين الفيمينا والماسكولين. لكن اختاريت هذا الشيء، راه ماهوش صعيب باش غادي تعرفوه. انا اختاريت انني نتكلم على اتر اوتون كو فيرب ولا اوكسيليار، داكور، اللي غادي يعطيني دي شوز حداهم، يعني اضافه للشيء اللي انا شفتو من قبل، اللي هو مثلا تكلموا على لوكسيليار اتر وتكلموا على لوكسيليار افوار. اذا راه هاد لي دو زوكسيليار راه هما كيتسموا باللغه العربيه المساعده، كنلقاوهم دائما لاصقين بدي فيرب ديال لاكسيون اللي كنديرو في حياتنا اليوميه، في اعمالنا، في قراءتنا اكسيتيرا. دونك هنا تنتكلم عليه اوترومون، جو شيرش با دو دوني لا ريغل مثلا باش نقول لك فوالا راه تيت اكوردا مع لو جون ولو نومبر، هادشي كاينه ريغل ديالو، ولكن انا جو شيرش دو سونتير، داكور، بغيت نحسو هذاك لوكسيليار، بغيت نشوف شنو لو رول ديالو، داكور. C'est pour ça que j'ai mis des numéros à suivre, d'accord. غادي نمشيو من هذا الطابلو، داكور، وغادي ندوز لا دوزيام بارتي اللي هي فيها vous. هاد vous êtes، داكور، vous êtes، وغادي ناخذ فيها le vous de politesse، داكور. ça s'appelle le vous de politesse. هاد le vous de politesse يعني يا كنستعمل vous للجماعه او كنستعملها لشخص واحد او فرد واحد، ولكن مع صيغه الجمع اللي فيها ما يسمى بالاحترام، يعني كنحترموا politesse، d'accord. Alors dans ce cas-là, je dis le vous de politesse autant que personne que je connais pas, ou là واحد la personne qui est supérieure par rapport à moi, soit mon directeur, mon chef au travail, mon patron, etc. d'accord. إذا quelqu'un qui est supérieur par rapport à moi، d'accord. هنا كنتكلموا على الأعلى منك درجة، d'accord. حتى في السن احيانا ممكن يكون الانسان كبر منك فكتستعمل معاه vous de politesse. اذا هنا كما قلت دابا une personne inconnue، واحد الشخص ما كنعرفوش، كنستعمل معاه هاد vous de politesse، داكور. vous êtes monsieur، vous êtes monsieur، داكور. vous êtes madame، كنهضر على واحد وكنقول ليه vous êtes، داكور. اذا هنا احنا عرفنا بان كاينه الجماعه وكاينه او ميم طون كنستعملها مع واحد الشخص واحد، سواء يكون فيمينا ولا ماسكولين بيان سور، وكنستعملها معاه لانه إلي انكوني، غير معروف، داكور، بالنسبه لي. اوترومون دي بانه سوبيريور عليا كما قلت، وتتكون او ميم طون هاد الفو راه هي فو دو
respect également. Vous de respect. Autre chose. Quand est-ce qu'on utilise vous de politesse? Je suis rentré dans une banque مثلا, d'accord, il a مشيت لواحد البنكة دخلت ليها ودخلت لواحد الإدارة. جو كوني با لو فونكسيونير, داكور, لو فونكسيونير ولا لا فونكسيونير ما تنعرفهمش. إذا il vaut mieux utiliser vous, d'accord, vous êtes, d'accord. هاد vous êtes كنستعملها بيان سور بعض المرات نقول vous avez ولا vous me demandez certains papiers par exemple. Il y a toujours le vous, d'accord, de politesse. إذا قلنا بأنها راه on l'utilise avec les personnes qu'on ne connaît pas et qui sont supérieures par rapport à nous, d'accord. Et ça montre le respect envers la personne, d'accord. يعني مني وليا كاين واحد البوليتيس, والبوليتيس هو الاحترام والادب, d'accord. et c'est pour ça on dit en français راه كاينه عندنا لو فو دو بوليتيس, راه عندنا بالعربيه حتى حنا كنستعملوها باللغه العربيه لما تنكونوا تنتكلموا مع واحد الشخص مثلا اللي هو تنهضروا بواحد النيفو اللي هو سوتونو, تنسميوه كي دايرين اسيدي, اش اخباركم, لاباس عليكم, كنتو قلتو, يعني كيستعملوها الصحافه بزاف في هاد لي كونتكست هادو. وكنستعملوها اوسي داكوغ مع ناس كي مونطخ داكوغ دائما بانني تيبان بانني بولي وبانني بيان سيفيليزي اكسيتيرا. اذا هاد فود بوليتيس il joue un grand rôle, d'accord, au niveau de relations humaines, si vous voulez dire. Alors maintenant je vais passer au troisième partie, d'accord. Troisième partie هي غادي نهضروا على être, d'accord. اذا هادو اشياء كتكون عند الانسان هو. باش قلنا في لو ديبي شنو قلنا اتر هو شي حاجه تكون لاصقه بيا, ما يمكنش بوتيتر ما نبدلهاش, داكوغ. نقدر نقول كنت هكا وليت هكا, اوكي, كنت هكا ووليت هكا, سافو دير انه كنت عصبي ما بقيتش عصبي. اذا ما بقيتش, غنشوف لو كونتر ديالها. اذا تنحيد هذيك وتنحط حاجه وحدها, كنحيد ديك الصفه وكنحط صفه اخرى, داكوغ. ولكن اتر كيبقى دائما. اذا غادي نقول باغ اكزومبل جو سوي سانسير, كيلكان كي سانسير, داكوغ. سانسير يعني ديريكت, غود, ما عندوش تلاعب, ما فرون, يعني الا بغينا نقولوا يعني ديريكت, فوالا. لاحظتوا اتر سانسير, اتر سانسير. اذا اتر هنا هاد اتر راه غادي تترجم ليا باش نولي انا نقول جو سوي. اذا بحال كيما قلت هنايا, اذا انا غنقول بانه جو سوي, داكوغ, سانسير, فوالا. اذا هي هادي اتر ديالي تصرفات, هنا صرفتها, رديتها في المود اللي هو مصرف, يعني الفعل صرفتو, وهنا قلت جو سوي سانسير. être sûr de vous même, d'accord. je suis sûr de moi, يعني متأكد من نفسي, je suis sûr de moi, d'accord. Non, circonflexe bien sûr. Être sûr de vous, d'accord, ou de vous, avoir confiance, si vous voulez dire, ça veut dire avoir confiance en moi-même ou là en soi. Être entêté, c'est quelqu'un qui ne fait que sa tête. هذا الانسان هنا كيدير داكشي اللي في راسو, دونك entêté comme vous voyez, d'accord. هي باللغه العربيه تنقول بحال شي واحد عنيد, d'accord, entêté. être prudent ou prudente, d'accord. هنا كنتكلموا على الفيمينا والماسكولين. الا غادي نقولوا نزيدوا مثلا او ديالنا هنايا كتعطينا لو فيمينا, داكوغ, وحتى هنا كنزيدوا لو او ديالنا. دونك prudent ou prudente, être prudent, je suis prudent, d'accord. prudent هو حذر, يعني واخد الحذر ديالو من شي حاجه, كيلكان تيكون حذر, d'accord. nous avons tolérant ou tolérante, tolérant, d'accord. je être tolérant, tolérant فيها الرحمه والتراحم بين الاشخاص, d'accord. كيلكان كي رحيم, d'accord, رحيم مع الناس, ما تيوركش عليهم, ما كيوجعهمش, ما كي, d'accord. وهنا غنقولوا بان لا يصف بالرحمه الا الله سبحانه وتعالى, وهنا تنترحموا بيناتنا اترافير واحد لا غولاسيون اللي هي فيها لا بوليتيس كي قلنا, فيها لا سوليداريتي aussi, d'accord. donc être tolérant, d'accord. je vais parler sur quelqu'un qui est modeste, d'accord. modeste, c'est, ça veut dire je parle sur quelqu'un qui est bien
comment dirais-je, ne peut pas être supérieur que les autres, d'accord? Il est toujours modeste, yani متواضع, si vous voulez dire, d'accord? Et donc, modeste, je suis modeste. On peut dire aussi, d'accord, je suis raisonnable. Raisonnable, يعني عندي العقلانية في الأشياء, la raison, d'accord, la raison. Être raisonnable, d'accord? Raisonnable كما قلنا كي raisonner, كي عقلا الأشياء, d'accord? Raisonnable. Nous avons également quelqu'un qui est tendre. Je suis tendre, être tendre. Tendre. La tendresse, ça a une relation avec la tendresse, c'est-à-dire on parle sur quelqu'un qui est tendre, qui peut être calme ou aussi, comment je peux dire, يعني فيها الكالم الهدوء الليونة, d'accord, tendre. Être bavarde. C'est quelqu'un qui parle beaucoup, trop, d'accord? C'est quelqu'un qui dit, qui parle pour parler. Il ne s'arrête pas de parler aussi, d'accord? Il ne s'arrête pas de parler, il est bavarde. Aussi, nous avons quelqu'un qui est flexible, d'accord? Flexible. Être flexible, d'accord? Je parle sur quelqu'un qui peut emmener soit une discussion, quelque chose comme ça, mais d'une manière qui est flexible. C'est-à-dire, il ne peut pas être dur, c'est le contraire, d'accord? Dur, c'est flexible, يعني marine, d'accord? On dit شي واحد اللي هو marine, يعني ماهوش dur, d'accord? ماهوش قاسي, d'accord? C'est tout à fait le contraire ديال شي واحد اللي هو قاسي. Donc c'est pour ça qu'on dit que je suis flexible, d'accord, marine, voilà, لين ممكن تتماشى مع الأشياء كيف هي. Optimiste, d'accord, c'est le contraire de pessimiste. On parle sur quelqu'un qui est optimiste, on doit tous, si vous voulez dire, être optimiste, d'accord. L'optimiste, j'aime l'optimisme, ça veut dire on parle sur quelqu'un qui voit que la vie est toujours heureuse, d'accord, devant lui. Il regarde le monde autrement, d'accord, mais autrement, le côté positif. Aussi, optimiste, هو التفاؤل, voilà, quelqu'un دائما متفائل, optimiste, je suis optimiste, d'accord. Nous Inch'Allah, la quatrième partie, il y a qui suis-je, d'accord. Là, je parle sur le genre, bien sûr, d'accord. هذا لو جون فاش نتكلم على لو جون يعني سواء يكون féminin ou bien masculin. Je parle sur la question qui s'oppose, qui suis-je, d'accord. شكون أنا أو أش نكون, d'accord. شكون أنا ou bien أش نكون. هاد لاتر اللي هو être, أنا كنعرف être من الديبي ديال لا لونغ فرونسيز اللي كناخدها في ليكول, ولكن ما كنمشيش ليها بهاد لا مانيير اللي هي تحليل كتحليل ديال لو نون, داكور. هاكا غنسميه اسم ديال اتر, سميتو اتر, كنقولوا اتر اللي هو في هذه الحاله غادي نتكلم عليه بموا, داكور. اذا هنا كنتكلم على اتر سي موا, داكور, سي موا. اذا انا, هاد انا كتعطيني ليستيماسيون, داكور, هو التقييم ديال الشخص ديالي. Quand je parle encore une fois sur être, alors je parle sur ceux qui cherchent à apprendre comment ils peuvent conjuguer certains verbes, et quand on commence par l'auxiliaire être et l'auxiliaire avoir, هادو parmi les deux auxiliaires اللي خصنا نبداو بهم. علاش خصنا نبداو بهم؟ حيت هما غادي يمشيو معنا مع لي زوطرو فيرب, داكوغ. هادوك الافعال الاخرين اللي غادي نشدو في اللغه الفرنسيه, داكوغ, راه هما حداهم, هما مساعدا. هما هاد لوكسيليير عاوتاني غادي نقولوا هو الا مشينا تنقلبوا على الاش من جروب, راه غادي نسميه ديال التروازيام جروب, داكوغ. علاش؟ حتى هو تيتبدل ليا. اذا هاد الاولاد, هاد التلاميذ الصغار اللي كياخذوا كيعرفوا بانه خصهم يعرفوا بانه راه غيتبدل, داكوغ. اذا ماشي هو لا ديال لا بروميير ولا دوزيام وتنسميو بانه تروازيام جروب, اي او ميم طون راه كنقولوا راه هو تيتسمى باوكسيليير, داكوغ, مساعد. اوكسيليير تيساعد باش نقوم بتصريف واحد الفعل. اذا القاعده اللي غادي تجي من بعد باش نشوفوا لي زوطرو فيرب غنعرفوا لو رول ديالو هو بانه علاش كنديروه وقتاش كنديروه او ميم طون.
لكن هنا بغيت نهضر عليه بشكل مثلا شي حاجه كي قلنا لا ثقه بينا حنايا دونك لا ثقه بينا شنو عطاتني اول شيء هو ليستيماسيون دو لا بيرسون داكوغ هاد ليستيماسيون دو لا بيرسون كنقولوا استيمي يعني تقييم ديال واحد الشخص او ديال واحد الحاجه دونك تنعطيوها سكون ابيل ليستيماسيون ديالها كتختلف بيان سور ملي هضرت tout à l'heure j'ai parlé sur les enfants d'accord qui vont à l'école par exemple au premier l'école primaire ou كنتكلموا على سواء الكوليج ولا الليسي مي لا فاش كنهضر على les étudiants راه كياخذوها autrement d'accord اذا il faut savoir qu'est-ce que ça veut dire estimer ونلقى بان عندها علاقه مع لوكسيلير اتر اللي هو جو سوي دونك انا اذا الا غادي نهضر على ليستيماسيون غنهضر على اتر و اتر تنهضر على موا داكوغ او موا بيان سور تنقول جو سوي داكوغ اذا جو سوي هنا فاش قلنا كي سوي شكون انا يعني كنبحث على ليستيماسيون ديال ما بيرسون وهو لو ريسبي دو فو داكوغ اي انفير فو هاد لو ريسبي كيبدا مني وليا يعني ça tourne à moi-même ça revient à moi-même d'accord ça tourne d'accord يعني كيخرج مني وعاود يرجع مني ça veut dire quoi ما بيني وبين l'autre d'accord je parle sur l'autre personne avec qui je peux communiquer ou là je travaille ou là même dans la famille d'accord كاين l'estimation dans la famille donc c'est toujours ce sont des êtres هاد les êtres هما ناس حيين كاينين موجودين كيتعاملوا بالاستيماسيون ديال chacun de d'entre eux d'accord ما بيناتهم وليهم اذا ça revient même d'accord اذا هو كنتكلموا على être ou l'estimation ديالو عندنا estimer quelqu'un aussi on peut dire que j'estime la personne j'estime ce qu'il a fait pour moi d'accord l'estimation هاد l'estimation شي واحد تعامل معايا مزيان باسكو كي استيميني بغينا نقولوا تيعطي واحد l'estimation ديال الشخص ديالي اذا الا دار لي هاد l'estimation بيان سور راه حتى انا كنعاود نقدمها سي بور سا تكون بحال شي مرآة داكوغ يعني تيخرج مني ويرجع ليا نفس يعني الشيء اللي بعثتيه انت راه كيرجع لك كل ما كتبعث واحد الحاجه هي بنفس الطريقه باش كترجع لك اذا سي سا سكون ابيل ليستيماسيون ليستيماسيون سي سي لو بوت داكوغ الا غادي تحقق لو بوت ديالك كتستيمي لو بوت داكوغ كنستيمي هذيك الحاجه وهي القيمه ديالها داكوغ عندي شي حاجه عندها واحد القيمه اذا كتولي لي هدف وفاش كتكون هدف تيخصني انا داكوغ نخدم عليها داكوغ je suis quelqu'un qui est sincère à son travail pour réaliser si vous voulez dire son but d'accord pour réaliser son but sincère et aussi je suis sûr de moi pour arriver d'accord à atteindre le sommet de mon but autre chose qui suis-je ça montre que je parle sur l'existence. والوجود أنا موجود d'accord j'existe d'accord c'est l'existence إذا tant qu'on parle sur l'existence d'une personne راه فيه l'estimation يعني كاين واحد لا فالور واحد القيمة علاش كنا تكلمنا في الفيديو اللي كنا تكلمنا فيه على la communication d'accord comment je peux comprendre la manière ou la méthode pour comprendre une autre langue هاد لا فيديو كنا شفناها غادي نعاود ثاني نتكلم لكم عليها المره الجايه ان شاء الله باش تمشيو الا بغيتو تشوفوها باش تربطوا الاشياء مع بعضها داكوغ اذا لا بروميير كيسيون داكوغ ما بقاش ولا كاتريام لا بروميير كيسيون que je dois poser autant que étudiant par exemple c'est qui suis-je pour comprendre c'est quoi le but que je cherche d'accord de réaliser est-ce que j'ai par exemple je respecte ma personne d'accord يعني la personne d'Yali Washi est respectée d'accord, au niveau du travail pour réaliser et atteindre le but de mon rêve, si vous voulez dire, d'accord. Tant que j'existe, Anna, j'existe donc je n'ai pas de problème pour réaliser le but d'Yali. Pourquoi? Parce qu'il y a des méthodes, il y a des manières, d'accord, à suivre pour arriver à réaliser le but. Et donc, pour réaliser le but, d'accord, j'existe. Et donc, comment je peux être aussi, d'accord est-ce que je dois être raisonnable, tendre, d'accord, bavarde, je ne sais pas. L'essentiel, c'est d'être d'abord raisonnable et, à mon avis, de ne pas être entêté pour réaliser vos buts. Être aussi sûr de vous,
Ça, c'est très important. La sincérité, je parle sur quelqu'un qui est sincère, mais il doit rencontrer que les gens qui sont sincères aussi. D'accord? Je ne peux pas y avoir une relation avec quelqu'un qui est sincère et moi je ne suis pas sincère, je suis tout à fait le contraire. Non. Donc je dois être sincère pour arriver à avoir beaucoup de relations qui sont aussi des relations, si vous voulez dire, qui sont bien et qui ne sont pas des relations pour passer le temps, si vous voulez dire. D'accord? Non, on ne doit pas passer le temps parce que si je cherche de passer le temps, je dois gagner quelque chose dont se passe de temps aussi. D'accord? Tant que j'existe, il y a toujours quelque chose à faire. D'accord? Il y a toujours quelque chose à faire. Seulement, tracez vos buts devant vos yeux et n'oubliez pas que vous existez. D'accord? Alors, qu'est-ce qu'il faut suivre? Encore une fois, d'être prudent. D'accord? Aussi, quand je cherche de tracer ce que je cherche à réaliser, je dois être prudent, d'accord? Je ne dois pas être entêté, je ne dois pas être, comme vous entendez là, j'ai utilisé l'auxiliaire être, d'accord? La tolérance aussi, c'est quelque chose qui est demandé dans les relations humaines, si vous voulez dire, d'accord? La modestie, d'accord, modeste, d'accord, je dois être modeste. Pourquoi? Parce que quand je suis modeste, sûrement et certain, je peux être quelqu'un qui peut réaliser ses rêves, ses buts aussi. Pourquoi? Parce que celui qui est égoïste, d'accord, c'est tout à fait le contraire de modeste. Celui qui est égoïste, il est toujours, comment on peut dire, réservé un peu. هذا ما رأيي ما كيتعدانيش لغيري داكوغ رأيي أنا هذا بأنه تيبقى بأنه ريزيرفي يعني ماهوش سوسيابل ما يقدرش واخا تشوفو ماشي راه ما غاديش يطول لأن هو عنده داك ليغو ديال ما تنهضروش على تنهضرو على ليغويزم هنايا داكوغ ما تنتكلموش على الانسان اللي تيكون اورغيو داكوغ عنده واحد الفخر وكذا كنتكلم على سلوي داكوغ كي égoïste ou le contraire ديالو هو modeste d'accord modeste وهو إنسان متواضع donc n'oubliez pas aussi que pour réaliser le but d'accord là nos buts il faut être باش نكونوا optimiste باش نكونوا متفائلين لكننا متفائلين même أي chemin خديناها d'accord إلا تكون ترجع لنا بالخير pourquoi parce que تنكونوا déjà عندنا l'optimisme داكوغ وهاد لوبتيميزم تيساعدنا على اننا نتراسيو لو شومان ديالنا بيان سور بواحد الطريقه اللي هي طوندغ داكوغ خاصني نكون طوندغ اي ريزونابل جو كروا كو جي باسي بار توت لي بارتي داكوغ ان شاء الله غادي يكون عندي اون اوتر فيديو كونسيرنون لوكسيلير افوار ان شاء الله توجور غادي تكون الا ما كانت بلا ميم ماني غتكون بلوس كو cette manière, Inch'Allah, et j'espère aussi que vous avez appris quelque chose, d'accord, qui est estimable, si vous voulez dire, d'accord, qui a de la valeur également dans cette vidéo et dans cette leçon également. Alors voilà, je vous remercie beaucoup, je vous souhaite une excellente journée, d'accord. Et à la prochaine, Inch'Allah, avec une autre vidéo. Et n'oubliez pas de vous abonner dans ma chaîne avec vos commentaires sur lesquels je compte toujours pour continuer à travailler. Merci et à la prochaine. فضلا وليس أمرا، لا تنسوا الاشتراك في القناة وترك تعليقاتكم ومشاركة الفيديو مع أصدقائكم.